أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. همزة زبر أ، لام زبر ميم لم، لم ألم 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 تا زبر تا، را زبر را، ألم ترى، تا باریک بنا ترى ترى، كاف زبر يا كي، فا زبر فا، كيف ألم ترى كيف، كاف باریک ہے كيف. آگے بچو فا زبر فا، عين زبر ع، فا ع فع، لام زبر لا، فعل، ألم ترى كيف فعل، را زبر با رب، با پیش بو، رب، كاف زبر کا، ربك، ألم تر كيف فعل ربك. بازير بي، همزة زبر صوت أص، بأص بأص، حا ٹھنڈی، حا کھڑی زبر حا، بأصحى، بازير لام بال، بأصحاب فازير يا في، لام زير لي، فیلی. اب آیت ختم ہو رہی ہے تو زیر ختم کرنی ہے. فیل. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. همزة زبر أ، لام زبر ميم لم، أ لم ألم، يا زبر جيم يا ج، يا ج جيم پر قلقلہ يا ج، عين زبر لام عل، يجعل، ألم يجعل، يجعل، كاف زبر يا كي، دال زبر دا، كي دا كيدا، ها پیش ميم هم، كيدهم.
ألم يجعل كيدهم فازر يا في تذبر ضاد تض لام زير يا لي تضلي لام دو زير لين تضليل अब दो ज़ेर ख़त्म करनी आयत पे वक़फ़ करना है तज़लील अलम यजअल कैदहुम फ़ी तज़लील आगे बचो वाव ज़बर व हमज़ा ज़बर एर وأر سين ذبر س وأرس لام ذبر لا وأرسل عين ذبر ع لام ذبر يا لي علي هازير ميم هم عليهم وأرسل عليهم طو موटा बना طو زبر يا طوي طوي رادو زبرا طيرا وأرسل عليهم طيرا همزة زبر أ با زبر ألف با أ با أبا با زير يا بي أبابي لام زبر لا أبابيل अब लाम की ज़बर ख़त्म करें अबाबील طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل تزبراتر ميم زير يامي ترمي هازر ميم هم ترميهم بازر بي حازر حي بي حي بحي سين زبر ألف جاء بحجاء را زبر
بحجارة تادو زير ميم تم بحجارة ميم زير نون من بحجارة من سين زير جيم سد جيم زير يا جيم سد جي لام دو زير لين سجيل अब वक़फ़ करना है सिज्जील फा ज़बर फा जीम ज़बर जा फा जा फजा आइन ज़बर आ फजा لام ज़बर ला فجعل ها بيش ميم هم فجعلهم كاف زبر كا عين زبر صاد أص كعص فادو زير ميم فيم كعصف ميم زبر همزة ما كاف بيشواكو مأكو لام دو زير مأكول अब दो जेर खत्म मअकूल फजअलहुम कअस्फिम मअकूल صدق الله العظيم